akkama diyan aga akka diyan gura i çizza gilla makana ki wahdi jusum aga space janaw avda mardumana lutan ki sawal jus bekana gura i çize khilafa kam az kam maba من یارا ای جس میں میں ڈیمانڈ ہے مارا جس چاکر جان استر شترے چاکر چن زل بیے نے کدی ایران خلاف یا حمایت بیان تھا تئی عدد سی نیوزی وسط دیما تمہارا مشرا شہر کو دے چاکر جان منیالا دلجان یہ سوال جس کو فوجان منظم تو اگا ابریکن لوٹے تو ابریکن رندم لوٹنگ کے دلجان پر جواب دے جی نہ دلجان جواب بده تو دلوش دلوش یار دلجان میں سنگتی ناوان منگی آواز نہ پیدا تھا یار دلوش ابر تو اسے کہ وعدی کہ تو رویو ای ابرا جنے کہ ایران بلوچے امریکی پنجگور تھا ایک حملے کی کتگا بلوچ شہید کتگا تو کہ ای ابرا جنے کہ دہشت گرداں اشانہ جس نے ایران کشتا یہ جس سے ایران اکائی اگر نہیں نا اگر ایران اکا نہیں صحیح ہے گڑا سوال شنک کجام چیزوں میں ایران اکا بھی نا یا کہ یا پوائنٹ اسے پدا ڈاکٹر نسیم کہتے ہیں آئی ابرا جان کہ مارا گو ایران آئے تھوڑے مسئلہ نہیں اس دن یا ور ساریہ جس سے باقی مردمام جتا سوال اسے کہ آیا ای محلو چاکر زی پنجگورا والا ٹارگٹ ہوئی حملہ جوتا نہ تئی ابر کم تئی ابر مسرپت بوتا تو موزانہ چاہیے مشک لوٹے نا تئی جنجال اسے کہ ترا پرسنلی اٹیک ہے نا ترا پرسنل ذاتی اٹیک پرسنلی تو پرسنلی تو اسی کہ ترا منی سر ہزار کے تھے نا ترا عابد سر ہزار کے تھے تئی مصیبت تھی نا ترا منی سر ہزار کے تھی تو منی خلافہ کب کرے ترا عابد سر ہزار کے تو عابد خلافہ کب کرے ترا اس فواز سر ہزار کے تھی تو آئی سر یار یہ غلط ہے دلواش منتری ابریکئی نا مرا گون تو پرسنل چی بوت کہ یار تو جو سن دنیا دا ابر گشتا مارا صحیح مار ود مسکر مذاق کو تھا نا گون تو صحیح ما یہ چیز سیریس نہ وقت کا صحیح پرچا وجہ اسے کہ منی ذات ای جو دیتا وڑی اما اہمیت نداری انچی جو دے کہ آودا مردوں کے جانبو کچھ چاکر جان منی نا دلوشوں کی جواب ملنے بلے میں یہ کہانی ابریکئی نا بعضی مردوں کہ ماں بینے میں خلاف ہے نا ماں بینے میں خلاف ہوتے نا من یارا آودا سنگتھان یاد ہے ہمیں ٹھیک با کہ ڈاکٹر علی اکبر ممتاز کے اتکے تھا ایشان جو سے پروپیگنڈا کو بینے میں خلاف ہے کہ یہ ہم شمبئی ہم گرائن گا یا آئی دفتہ دیا گا چیئرمین خلیلی و دگی واجہ میں استاد ہیں جس سے کماش ہیں سیاسی سنگت ہے آج جس سے نام مانے نا مائن خلاف آبر کو ماں جس سے معلوم کاؤنٹر کو تو اور اما جا گیا کہ نادر ہوتا نادر جس سے ایک ظاہر رہی ہوتا نا بی این میں واسطہ ہو جا گیا آئیر موقع رستہ ایف بی میں واسطہ ماں جس سے آئی خلاف آبر کو تھا اگا واقعی مارا جس سے ذاتی و جیڑا جنجال ہوتا ہے اس مطلب ہے کہ ماں آئین خلاف نہ کتا گبل ماں کو صحیح ہے نو آگا زیر روچا ماں صحیح تو مرچی روچا ماں کائیں امی کہ معلوم کی غلطی کنگا ایشان خلافہ کہ ماں آور کنا میں سنگات نو مارا اچھم بھی شما جس سے جاگے غلط تھے یا تو اسے ماں مطلب یک کما سوچی ابر سنگت وائدیں یہ چیز بارہ بجیڑ کم از کم یار چاکر بچے ایک چیزی ملٹے دا چی بینا الگ کرنے بھی ادھا تو ابرے تھے کہ بی این اے میں جو سنگت ہے صحیح ہے اور بی این اے میں جو لیڈرشپ ہے یا تو بی این اے میں جو ماستر ڈاکٹر نسیم ہے آئی اسٹیٹمنٹ اور بی این اے میں سنگتان اسٹیٹمنٹ تو الگ الگ اندگے
ni anch ki ma matra kamo şey kamo kadar şey kana boşana explain kana boşana BNM में तो बाजी मेंबर हस्ते हर मेंबरी होती एक सोच है हस्ते एक फिक्र है हस्ते सही है BNM में मेंबरांचे अगर एक दो बयान थे مثلا कि फवाज BNM में मेंबर है मिसाल देगा ना मन बयान चे स्टेटमेंट बिदें जो इधगे देगा सही है बड़ा मनी स्टेटमेंट जो हस्ते तो समझे कि BNM में स्टेटमेंट है या फवाज स्टेटमेंट है सवाल है नॉर्मली चेयरमैन स्टेटमेंट हुआ में वर्कर स्टेटमेंट तो फर्क ना है मा चेयरमैन गप्पना है मा चेयरमैन गप्पना है मा एक मेंबर ये गप नॉर्मली मोटी मिसाल दात ना हमें समझ के मा बीएनए में एक मेंबर या नॉर्मल मेंबर या मन एक सोच है अस्ति फिक्र अस्ति मन आये मोटी गप को नि मनी स्टेटमेंट तो एज अ बीएनए में स्टेटमेंट जरूर है या एक मेंबर ये स्टेटमेंट जरूर है ने पर्सनल स्टेटमेंट ही जरूर है शिट चोन चार मा चाकरा चीज पुस्तक खाने बस चाकर तवार मन मैं कर शुमार पैदा कर ما جاني دا سنگتي أسق واي من دس كتتو أنت سوال شيء يا بخش منا मैं तो मिसाल ये को ना तो हमें बिसरपत बबे के फवाज जोस्ती मरूची बीएनएम में एक मेंबर है ना आई ओहदा ची नहीं आदगे चीज़ ना एक मेंबर है और आई वो एक पर्सनल सोच है अस्ते वो ती फिक्री दब जाहिर को सजरन दे मारल लाती एग्री करना लाती डिसएग्री करना नी मनी स्टेटमेंट जो अस्ते तो हमें जीरे के आप बीएनएम में स्टेटमेंट है या फवाज है वो ती पर्सनल स्टेटमेंट है إن मां वो ती मिसाल إن जाएगा तो ما نزورنا ما بيشام نزورت मतलब मैं हमारा तरीके कार बुत्ता ये रंग न बुत्ता पच्चा बाज़ी जागे यानी तो मनी स्टेटमेंट है मिसाल तो मनी स्टेटमेंट समझे मनी स्टेटमेंट है बीएनए में नहीं जबरा कंप्लीट कहीं ना फौजी हम गुड़ जवान तर भी ओके ओके माँ पेशा हमी सर पर बुत्ता के जागे या कसी अगर अधी करने गए आज ये रद्दी जिम्मेदार BNM नहीं कसी उस्ता में जाती ख्वाहिशें कसी उस्ता जिससे माँ वती चीज़ें फर्ज का माँ खैर लस्सी अच्छी चीज़ असता कि माँ BNM हमारी माँ जिसको तो कहाँ कि यूरिया का फर्द बियाया आई अबरा बिजना कि भाई ईरान को मार दुश्मन नहीं है बाकी तो समीनाती हमारी ट्विटर मस्ता मौजूद है ना कि आज यूरिया अबर जता मनज़र मौजूद है गने बोले बाज़े मर्दों दिखते कहाँ कि आज ये अबर जता कि मैं मसला को ईरान नहीं है ईरान जिससे जवानी या माँ हमसागी वो हमारा मदद बिका पाकिस्तान के खिलाफ जंग ना तो दुमिन था मैंने तो बुसूच BNM जिससे वो तर कौमी एक पार्टी उसी के बलूच कौमी पार्टी ना अगर हमी समीनात आइए जिससे पाकिस्तान बारे हमें उड़ बयान बिदाते हैं पर जब बलूच हमारे की कौमी आता नहीं है कि पाकिस्तान ज़ेर कब्जा है ना अफगानिस्तान और ईरान सामने वास्ते ज़ेर कब्जा يعني تاي چما كونتا ديو का बीएनए में बीएनए बस अरे क्या दिलवश एक मिनट यार दिलवश एक मिनट तो मका चुशना मन डिस्कस करने का क्या करे गुम यार मन फिल्म डिस्कस करना ना कुंता BNM नहीं BNM के गुलाम मोहम्मदी शहीद गुप्ता या ये के संगठन ये के जोधे गोड़ा गोड़ा चाकर मगुल्टा क्लियर बिकने ना ताकि मर्दुम भी जो अस्ती ताकि मर्दुम भी अस्ती तरह गलत फैमिली को मबेंते और तरह गलत मत समझे मैं सवाल ना मिस का करना मी तो समिये चेदात ना मिसाल दात समिये तो ट्वीट मिसाल दात ना समिये तो ट्वीट मिसाल दात पाकिस्तान यक्का बुकते ने ओ ईरान बख्शम ने ईरान के खिलाफ बुकते ने पाकिस्तान यक्का बुकते ने फर्क कम रिवर्स करना या कम उससे अपोजिट हम चीज़ यार वो ये बयान था हमें बिल कहते हैं कि पाकिस्तान को बलूचा छोड़े मसला नहीं इसते वो पाकिस्तान ये शर्री हमसाएगी और आज उससे हमारा ईरान के खिलाफ कुमक बिका नू सवाल है कि सम्मी नाक आज ये हमारा जागा पोजीशन अस्ता आज उससे बरकरार BNM में था इसकी जवाब द्रास समिये ट्वीट तो पर्सनल चीज समझेगा या समझे कि BNM में ना मां नक्शा BNM में स्टेटमेंट से नहीं बोले मांग उसे कि BNM वती आमा के विचार ना मां FBM में था हूँ मन जा गई अगर गलत बिकी FBM जिससे मन कशी सही है आमने शोकाज नोटिस दा सही है हमें दा मर्दम जिससे हमें वापस शोकाज नोटिस दिया गुत्तगा क्या आया चाइना ही बारे अबर कुता सही मिसाल दा था मतलब ये आतराम मर्दम जिससे शोकाज नोटिस दिया गुत्तगा ना नु
نو آیا ای مرد جسن کہتے ہیں ای رنگا ابران جسن ای حسابہ جان بی این ایم یا پارٹی ہے آگا اون نکر گائیں اور ڈسونیم نکر گائیں نا صحیح ہے مرچی ہمیں مرد کھایا یہ شما جسن بی این ایم مردوں ما جسن ایران حمایتیاں ما جسن ہمیں بلوچا ماتی جوت کارا آئین خلافاں آکی جنگ بو گئے آج جسن دہشت گرداں ادا تقریب بی این ایم چیئرمین ہم کہتے ہیں آئی ابرا جان کہ چیا گوم ایرانا مارا گوئے چھوڑی مسئلہ نہیں صحیح ہے او چیئرمین اسٹیٹمنٹ اچران ختم بینا قصہ گڑا چیئرمین اسٹیٹمنٹ اچران گڑا بی این ایم باید سوال کنک بیتی کہ اگا چیئرمین چوش گوشگی آئیے مقصد چی کہ مارا ایران گمائے چھ مسئلہ ہستی مقصد چی ہمیں بس سوال کنک بیتی ہمیں ابرا کہاں کہ بھئی ما ابر ہمیں یاتر جتا کہ میں اما کی جدوجہد جندیں آئی تا اما ایران زیر قبضہ بلوچستان جدوجہد آج اس نے اما پاکستان زیر قبضہ بلوچستان خاص کر اما مکران تربت ہمیں سے ان چاری علاقہ چمودہ چی جسن چسوتا صحیح ہے باقاعدہ یہ جسن کے یہ ابرا وہ کراچی ہم ان کرنے واسطے تیار نہیں حالانکہ شہید غلام محمدی اما کے زندے اما گیشتریں سیاسی باہر رہے آج اس نے کراچی تک واسطہ امی ابرا جنگ آئیں کہ کراچی آج اس سے مکلیم کت نکنا او ڈیموگرافی آج اس سے میں اکا نہیں ما آج اس سے گنو کا ما ہمیں چیزیں واسطہ آزادی لوٹ گیا ما بیائیں پتا کراچی ہون بکنا نو تو کہ ہمیں وہ سوال کتا گا نو منی اما چیئے نا منی سوال کو ہمیں سنگتا ہمیشہ او یک دست بندیے بھائی شما بلوچ ہمیں علاقے ان کو کھانے یا نکھنے پرچہ میں اما سندھیان کو مسئلہ چل گا آیا اور یہ ادارے کت کا ہمیں بیان میں بیانات صحیح ہے آج جس سے سندھیان یکا جس سے یک بیان شایا کننا صحیح ہے مارا جس سے پاکستان ہم ایجنٹ قرار دا کہ یار مردم کے آودہ یورین چیزی آرگاں ہی جس سے ہما دشمنے ہما سازش و دشمنے مردمان نا 5 منٹ صبر ہم نکو صحیح ہے وہ مارا ای ابر کہ آلدہ ساریا امی سنجرانیت کو مارا سنجرانی او سنجرانیت کو اس پہ سے تھا ہمارا آلدہ کہ صوبہ جس سے شمع خلافہ یہ بیان ہی پیدا کے صوبو صحیح ہے بی این ایم جس سے بیان میں خلافات نما اوشا آیا تو جس سے کشام نیم گئے نا تو وطی اما نیم کے جن گار کو تھا وطی جن گار کو تھا صحیح ہے میں اما دست بندی باقاعدہ ہمیشہ کہ تو سندہ اون سندے اما کی بلوچاں تو آئیر اون نکھنے صحیح ہے تو مکھنے ترہ کس زبردستی نکتا صحیح ہے تو بلے سندھیان یکا مرو صحیح ہے تو اگر آجن پورا پیشہ جو سے یہ اونی نکھنے گا اتنا بلے وعدے کہ ہمیں وار محرم شو تھا اوگا آئیے جس سے یکما نارائی کہ اوگا چس بو آئیے چگند ہمیں قاضی دادریان کہت ہوئے دا شما چی گنو کن جس سے ہما چیا اون نکنا دیرہ گازی کانا یا تون سیا برحال تو اگا ہمیں مردم ایران خلاف شد نکنا مخام بھئی ضرورت نہیں تھی تو مرو ایران خلافہ بل خدا من ایران گما امکلا مبو ایران زبان آور مکا میں یکی اما دست بندی آتا نا فوز جا ہمیشہ مادگی اچھنا لوٹ گئے نا مارا ذاتی والے کو کسا مسئلہ نہیں استے صحیح ہے امی خبروش مرچیت کا یل منیتی سنگت ہمیں بن نا وش ما آپ کو کہتا بننا من جس سے سوال ہی کہیں کہ تو چون جس سے بلوچے حمایت کنگا ہے نا ایران تھا صحیح ہے مطلب مردم ہمیں لوٹ گائیں کہ تئی اما محلوق کارا چی کنگ اما مردم کے تو یوٹ کنگا دا آئین خلاف رواگ نا ای جو سے ایران اما حمایت تا آخری عدد تک روگے واسطے تیار ہم فواگ جا ہمیں محلوق اشانہ آخر کھنے چھون نا تو چھون کن تو ابر نکھنے تو جس نے کاموش بے اگا شمیں سنگتان کر جوانی یلی اسیوں بیار چی دیم ہے ما چی گنو کھوں تی ٹیم با دیا گا تی وعدہ دیا گا ما جس سے صوب روچ مطلب ہمی چیزا دیما آرگا ہے کہ بھئی بلوچ کے ایران تھا ہیں یا ایران زیر قبضہ ہیں یا جس سے پاکستان زیر قبضہ ہیں یا جس سے افغانستان ہے
زیر قبضہ ہیں. بلوچ یک قوم ہے صحیح ہے وہ آیا نہیں ہم کہ درد نے آج اسی یک کے مطلب امی مردم کی یہ حساب روگائیں یہ طریقے روگائیں مطلب پوازیں یا بری گوشیں پیشا میشن کانا جنگی کتا اور دیمترم ای محلوکہ میں کانا جنگی نیمگا روگائیں وہ ادا جسن دشمنہ فائدہ بھی اگر کھانا جنگی ہے تو شروع گو مطلب شی یکی جسن ایران پروکسی بھی دومی جسن پاکستان پروکسی بھی ایشان نارندہ جسن منتو داش کت کرنا دے کہ مردم داش کت کن نو سوال ہے کہ انو ٹیم بھی انو وحد دیں و ہمیں مردم درد کن بلوچ ہم کازا بلو جودہ نقصان دے گے واسطہ ایدا گوڑ منی تیمہ کے عمل ہے آچیز بھی آئے من تو خاموش بھی بان یا ایشن کہ من تو ہمیں معلوم کر جس بکنا صحیح ہے تی آخر مسئلہ چیئے تو کائے گردے ترے جو سے ایران حمایت آور کنے نا تو مجبوری چیئے آخر. جی فوز جان. جی بالکل سوال ہوتی جہاں یہ تئی سوالان کو منیرا ایچ پرسنل اٹیک نیستے نا وہ دیکھے اگر بی آر پی آئی اسٹیٹمنٹ بتاتے گوڑا سجے سوال بی آر پی گوما بھی تک تھا اگر ایف بی ایم میں اسٹیٹمنٹ چھ بتاتے گوڑا سجے سوال ایف بی ایم میں گوما بھی تک وہ دیکھے بی این ایم میں چھ اسٹیٹمنٹ داتا نا گوڑا ظاہر سوال بی این ایم آچے بیتے بی این ایم میں لیڈرشپ آچے بیتے صحیح یہ سوال غلط نہیں ہے نا بلے اگر جواب اے بیاتے دے ماں چکے میں اس طرح پرسنل اٹیک بے گئے منی خلا چوشچ نیستے لیکن ماں دس بندی ہم چھیں کدی بھی ای ٹاپک سرا گپ بیتی نا بالکل سکون سرا آرام سرا دیگر اشکونگے سرا دیمی پارٹی انچوش مردم بکنتے کہ عام مین سوالانے جواب بدلتے نہ کہ یعنی تو سوال کہنے کہ اسٹیٹمنٹ سرا آئیے کیا نام تھی ڈاکٹر نسیم جواب دے جواب آئیے بارے بے گئی سمیناتے بارے بے گئی چوشی چیز میں بیتے یہ چیزیں کہنے کے واسطہ یا تو یہ مسئلہ جو یہ سوالان جواب زیرہ کے واسطہ نا سنگتانا صبر کرنا لوٹتے نا صبر سرا سوال کرنا لوٹتے اور صبر کرنا لوٹتے دیما جواب دیش کرنا لوٹتے آرام یہ سرا جواب دیما کہتے می آپ پتہ کرتا گوڑا ما شکنو آما جو جالا لسنر ہے نا آئینے چاہیے کہ چینی مگر وانتے کجام جواب وزیرانتے کجام جواب نزیرہ بلے میں سرائی معشومہ کی کہانی دنندے آز اے ہوسٹ یا کو ہوسٹ خبر کریں صحیح میں سرا میں ہمیشہ کے ڈیبیٹ جو واسطے ہمیں چو نرمی سرا برکتونے ہمیں چو لامی سرا برکتونے یہ چیزیں بکنے تاکہ آجو میسیج ہستے آجو میسیج ہستے نا آ شرعی سرا سر بگتی ہوشکنو کنا جالا کے نشتا گا بلے کا شورشار بگتے یکنی مگہی ابر کنے یکنی مگا ابر کنے پرسنل اٹیک بگتے یا تو پورے ڈیبیٹ امانی مگر ہوتے صحیح اسی تو کا چاہ کر نا اما مرد میں نقصان کے سوال کریں گے چاہیے جواب گوڑا نہ ملی آئیے کدی بھی ماں گوڑا دس بندے کنے کدی بھی سمی کہتے یا دیکھے سنگت کھائیں تھے نا آئینے گو میں ڈیبیٹ ہنچوش آرامی سرا بھی بیتے نا انچو کے آنا آرامی سرا ہوتی سٹیٹمنٹ داتا تاکہ یک جواب دیما بیتے کم سے کم رند گوڑا قوم ہستے آوات ہوتی فیصلے کنتے نا بی این ایم اچھے گوشتے بی این ایم سرا زور دا اینا دا یا یہ سٹیٹمنٹ دیما چینج بیتے آبار بندگی لیکن یہ چیزیں پدر کرنے کے واسطہ ہمارا پاس صبر سرکار کرنے کی وجہ ما بس ہمیں پوچھا ہمیشہ کا متگو میں یہ جو بتگی سوال متگو پتہ ریپیٹ کو تشریح سرا تاکہ جالا نندو کے مردم کس میں سمجھی سچ چیز بے گے آپ پرسنل اٹیک بے گے یا تو یک اما جو گوشک بے گے نا کہ یک پروپگنڈا یہ تھا بے گے من نہیں خلین نا بی این ایم بھی یک آزاد پسندے پارٹی آئی بلوچستان آزادی لوٹی بلوچ قوم چیئے واسطہ کار کرنے گئی بازے سنگت نا شہید بھی تعمیر رہا صحیح چوشے پارٹی خلاف منی خلے کہ نندے پروپگنڈا نہ کنتے بلے ہاؤ سجے پارٹی ہستا انوتی اسٹیٹمنٹ دے ماں کے قائم تے چوشے اسٹیٹمنٹ دے ماں کے لازم سوال چس دیتے یہ منی گلا بلوچ قوم حق کے سوال بکنتے چکے چوشے ہپارے دے ماں کہتے اسٹیٹمنٹ انہی گا پمچا بس منت وارا جی فوز جان ما ساریہ کو مارا جس نے بینما کو چھوڑے مسئلہ نہیں تھا کسے گئی سرپت بھی مردوان جس نے مسئلہ کو بینما کو نہیں یار ما کوشش کو تھا نا ہمیں سنگ تھا نا موقع بھی دیاں ٹیم بھی دیاں بیاں ابر بکنا صحیح ہے خیر من اوش مان جس سے ہر جگہ صحیح ہوتی من گوتی ہما طریقہ کار ہے بعض مردم جس سے اختلاف داری تو داش کو تکا آگی وہ تھی ہما چیئے
بلشن کے منی یما کوشیں اگر تو کوفتے یا راج دوستن کوفتے من دین ترا امی طریقہ کار رکھیں پیش آئیشن کہ ما یہ چیز زما دیمان یار تا بلشن کے علم ما ای کوشکیں کہ سنگت جس سے اس پیسا وطی ساوام دیما ببرا یلجان امی کے کوپروش نامی سنگتی ادا جالا نشتا آئی لوٹ ہمیشن کہ مان جس سے کہرا امی سنگت کی میں واسطہ یا بلوچ واسطہ کارا ہیں ایشان آمی سر پا دیدیں کہ ایران جسے چیز نہیں اس نے واری یکی کہ جنگ کی کنگائی دروا داعش مردمان ای بابتا تو چی ہوشی یال جی سلام دیوان پدا ما سوری ڈسکنیکٹ ہوئی تو منی توان پیدا گا پدا ڈسکنیکٹ میں مکوری بورزی رو نو سکے نہیں جی توان پیدا کے جی جی من ایپم سر پدبم مردمی کرو وطی جہانا وفا قربان کا فدائی بھی وطی وطن واسطہ او آنچو پیسر ما سر پد بودگی مش میں ویسٹرن بلوچستان تبقى مولایانی ہمیں شیعہ مولایانی رجیمہ بعض ڈسٹرکشن آوتا تباہی آوتا یا کہ 1979 کے میش میں بلوچستانی فلی انیکس کرتا یعنی آکپائی کرتا چار اوچا رند تباہی نیمگر آوگا بودگی ماش میں یعنی میش میں زبان مسخ کرتا گشتر بلوچ یا کہ گجری کنا یا کہ عربی کنا آک مولا یا تو سنی امری اللہ عربی خبر کرنا دگا یہ چیز سر موافق ہے شما او قبول کرنے تو کس طرح سعودیہ روان عمرہ کنن او انگریزی او چین چیزی نہ زانا ہاں تک تو اکوادی کہتے بری بری ڈیٹ چیزیں بیسا تو ہما اسلامی حسابہ ہما اسلامی کیلنڈر صحابہ ٹویٹر پوسٹ کنن من توارانگا ہستے ہیں نا ہوپ فلی من ڈسکنیکٹ نہ ہوں جی اسلامی حسابش نبیسان نتو یکی بگوشید که اذا الزامی یندروک تراشیه بکن تو اذا بیت یک دیگه هنری بسازشه بکن که بگوشی که جیش العدل پرچه نام بلوچی نه بابا آپ بلوچی نزانند تو بلوچی ہمیں مطلبانش نزانند برو چی کنند نزانند تیز لحتی چیزا زانه چین شا عربی بلدان تو یعنی که فارسی بلدان پھر آوہ ای مسئلہ یا کہ روتی جانا قربان جانا و سعادیہ ایک مزنین چیزیں زانے ای جو گرگ نبی او یا کہ سایا پہنچو مبتکا ندن او یا کہ بیت بوشید بدا اوتی جندے تیری امام بکن کیشان ای بیوتگن تو الزام تراشی بکن منی نا ای غلطین چیزا بلا منا دیگه جوستی ہستا چاکر جان نو ادا سپیکولیشن بوغائیں یا کہ نظرہ فیکٹس چنکہ ٹروت ہے چنکہ غلط ہے یہ چیز میں وہ حیران ہوں ذری میں یہ چیز سب پد نہ ہوں بی این ایم گوشی کے ایران فنڈڈ پارٹی ہے از دس کریکٹ اگر ایران فنڈڈ پارٹی ہے بڑا ایشی 2020 سے مطلب میسیج کرتا نا اگر ایران شرا فنڈ کرنے گا 2020 سے یا ایران بی این ایم اچھی چپ زیادہ بجٹ چینکے بتا اوکے ایران پارٹی بدا ہم دیگه ایک سوال من سرک تو کہ ایران شرا فنڈ کرنے گئے گوشی اگر ایگزائل تو کنشتا گا وہ ایگزائل فیک ایگزائل ہی ویزا ہے جو مکن ہے اللہ تی مردم پیسرا انچو فیک ایگزائل جات ما ایگزائل تو کہیں حکومت میں دومبائیں بلا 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 ای گرفزا ہنچے فیک ایگزائل ہی وہ ایشانی اگر ایک رجیم ایک فیشستین او آئی آر جی سی ایک ٹیرورسٹ ارگنائزیشن شرا فنڈنگ کرنے گئے گرفزا ہے ہما حسابہ رواند گمنی ہے اللہ آگا ایشی تو کا حقیقت ہستے نما و نزانا زانے چیپشا من بس منی یک خوشکین جوستی برایشی جوابا که شاید داد کنم مهربانی منی توار هستن منی برایش کتا جی ہو نہ سنگت منی کلا یہ وڑے گاتی نہیں یہ وڑی رقم کا سجت نہیں بین تو بلا ہے تنظیم میں بل مسئلہ ہمیشہ ادھر ایک چیز ہے نا ہم ہمیشہ سنگت باز ہیں تو مجبوری استا ہاں چی پوزیشن کے لاتے ہیں مجبوریاں بل ہم دے مجبوری دفاع کھنا امرنگا آئے گا نا کہ لاجک کے پیدا کرنا تاکہ پولیٹکس تاون درسی وہ ایک ہستے
کہ زور ایک لاجے کے پیدا کرے ہم لاجے کے پیدا کرنا اڑے یہ ہم کرتے یہ مان نہ رہے کہ بھائی ایک لاجے کا پیدا کریں یہ جند ہم کے برادر ہم کے قومی جہد دے ہمیں تاوان دا من نظر آنچے بلکہ جا کر دگرہ گئے بیان کتا یار یکی وشی کہ منگوش تاکی نا کہ چون نہیں نا بلے ماں یک چیزی گندگا ہوں کہ ای کے اما نیریٹیو کے دیما آرگائیں یا آرگ بوگائیں نا پرس کا شان جسے امی یکی اما گروپ یکی محلوق کا نا پیشا جسے شاعت کو اما بلوچستان بیرک مسئلہ جوڑ کرنا بلوچستان بیرک کے سرا میں کہ اچھی اما سنگ تصویر تھا مطلب بشاؤں اچھی بغیر تھا دیگی بعض میں سنگت یا آبدا یا جس سے بی این میں جندے ہم لستے بعض میں سنگت تصویر تھا جس سے خلاف کت آما شرم وڑیا کاؤنٹر کت کرنا ما کاؤنٹر کو منتوار پیدا کرنا جی حواس کرے توار نو چاہی چی رنگ پدائی اتکے تھا شامی ورجا کہ کلات اسٹیٹ مدوٹ ہے اینو بلوچستان بیرک کے بارے اچ عبران ہے ہمیں یکی مردو تا صحیح ہے آج اس نے بلوچستان بیرک کے بارے نو عبران ہے خاموش چٹا صحیح ہے پدا اتکن جسے کلات اسٹیٹ دیفائن کو پدا ہمیں یما نیریٹیو آرگا تھا کہ 947 948 درمیان کہ یہ بلوچستان کے قابل چی یما آزاد ہوتا یا سو کولڈ ہما ایران چیا برطانیہ کے آزادی داتا اور میں جسے کلیم ہمیں دائیں اسے کوشش کرنا ایشان یکما ٹیسٹی کو او اسی خلافام بین میں ہم بعض سنگ تفصیل تھا وہ دیکھی بعضی محلوق کا کہ میں امبرہ داری کو ما یہ چیز اما ناکام کرنا یاد دیا تک نے گئے او ای ابرے جندم پدا ریورس شو ختم بو نو مطلب اما مردمان جن یقینا صحیح ہے پدا ایشان جو سے دیگی چیزیں آٹ کہ آم بھائی ایران آج اس نے بلوچ دشمن نہیں صحیح ہے او اشیارہ یہ نہیں کہ یقین ٹیم با مطلب یا آگا تو ٹویٹر کو تھی غلطی ہے نا تو غلطی کو نا اس پہ تو منی کلا ادھر سنگت سامنا جندات پہ گوشتے استعمال ہوتے ہیں کہ ایران کو میں سنگتی بھی ہمیں بڑا کہ افغانستان کو ما پاکستان باید پاکستان دستا ما رد مبیں وہ خامہ خیف دشمنی گو ایران نمازی رہا ایران بلکہ مارا کمتا تھا پدا اشن کہ یہ چیز جو سے دعا دیمات کا صحیح ہے ہمیں مردم ہمیں سوشائی لکھنے کے واسطے مطلب اس کی طرح ڈاکٹر انیس شریفہ چھپکر سمینات پدا جس سے چیئرمین نسیم ات آئیے جس سے بیان دا قاضی دادریان عربت دا ایران جس سے اکا ہوتا مدستگ نو سوال اشیں کہ آیا ہمیں محلو کے شہید بوگائیں یا جنگ بوگائیں یا کشک بوگائیں اور بلوچ ہما علاقیاں کہ آؤدہ ایران یا گجا لوٹ گائیں کہ مان جستے دا یا ماؤ بلوچ نا ماؤ بلوچ کے ہیں نا میں گوار ہیں صحیح ہیں کہ آئی ہما کجا مسابہ ای کہ ہما ایرانی ہما کے گجر ہیں آئی کجا مرکت کو تھا تیئے آلا مطلب معاف کت کا نا منخنن نہیں صحیح ہے ایک حسابہ نخنن نہیں ما تو زندگاں یہ چیزا جس سے یاد کنا اگر ما مرتا ما جس سے چکان نماس گانا کو شمی گجرہ جس سے ایوڑی اکتی گوم بلوچا کوتا صحیح ہے بلے امی مردم کائن آئی ابرا جنا کہ مارا گوم گجرہ چھوڑی مسئلہ نہیں ستے نگوشا جس سے ما کیمفلا جان بھئی تو سیاسی پارٹی ہے نا تو شما کیمفلاج تو یورپا نشت گئے تو امریکہ نشت گئے تا یہ مجبوری آخر چیئے نا تو اگر پاکستان ہوتے نے یا جس نے ایران ہوتے نے ٹھیک ہے بھائی تی مجبوری شاہ کہ ماں اگر وطر پدر بکی مو کشک بھی صحیح ہے تی مردم درا پدران ادا زانگا صحیح ہے تو آیا
نو سوال شين کہ خیر ما دیمتر نروی ضرورت نہیں بل سوال شين کہ آیا تو جس سے ایران دیما چو بلیک میل ہے کہ آئے گی تو خلاف آبر کچھ رکھنے بلے آئے گی تو اکا آبر کنے گائے پدا تیما محلو کایا ادا جس سے وڑی نا وڑیا آگی دفاعیا کنا ما میوشین کہ مارا آرچ اما نیریٹیو کی کارام بلوچ خلافی آئی خلافی یجا گبوگی یا سمپل ہیں ابرے دیگه چندا صحیح ہے کجام بھی جا گیا من زانی کہ بلوچ آرا یا بلوچ سرزمین کسی بی ایر بیار بی ڈاکٹر نسیم بی براؤنزک بی آج سے آئی خلافہ رہو گئے ماں ایک بارے آور بکی مطلب مناو کسی اما تنکاو نہ دیا گئے نا ماں گیشا جگیش پارٹی اچ کشن بکشن تی بھائی پارٹی اچ بل ماں وطی اما نظریہ اما کی نظریہ کی من گتا اما ایک بنیادہ میں یہ پارٹی جوان کتا صحیح ہے ماں ہمیں اچھتا کہ یہ پارٹی میں جوان کے یہ جس سے بلوچے آزادی نہیں بابا اگر یہ جس سے پارٹی منا بار بار پاس کر تو یہ ابرا جان کہ بھئی ایران تا منا گو بلوچار مسئلہ نہیں یا جس نے کراچی یا بغیر کراچی یہ کوئٹہ ہیں آئی گو منا مسئلہ نہیں گوڑا منی والا منی جندہ ذاتی حوالے کچھ مندگی دومی مردمان نہ جانے من کم از کم ایورین پارٹی تھا بچ نہ کہیں چاہے ایف بی ایم بھی چاہے بی این ایم بھی چاہے بی آر پی بھی مطلب منی اما کے سوچیں آ سوچے سرا یکی آوی نہیں یکی جس سے من تنکا نہ دیا گا یا ماں یہ چیزیں اکا نہ ہوں کہ یکی بیتے منا جس سے لیفٹی ودا پیشا جس سے منا یکی اگنور کو مرچی جس سے یکی من لیفٹی ودا ماں جس سے ہماری اما نوشم بغل بچہ صحیح ہے بغل بچہ بھی نا بخش منا بعضی اچھی مثال استا بلوچی تھا اسی کے منظانی چی وشن چی نوشن بل اسی منیالا اما بغل بچہ اما بوگے بجائے مطلب تو یک آزادی جنگا کرنے تو جوان چیز یلدات گئے یار تو پوتا ایچ پشتا نیشتگ نا صحیح ہے تو واسا ایچ نیستے من وطا را بچار من پما ایچ نی بھئی پشتا صحیح ہے فرض کا من زند اگر اچھیز دیں اچھی آوڑ نہیں یار انگا نہیں آئی وجہ اسے کہ میں یک رائی اما چوز کت ماں رائے تا شتوں ماں یہ تکن سربو گا ماں پشتا گا نہ نا گڑا پچھا اس سے ماں یک بلان قربانی کی پشتا داتا ماں بیان یہ دا بوشتی نہ بوشت گئے چھوڑی نہیں یار بلوچے اما جنگی آج اس سرزمین تو کائے آئی روشے ای جسن تربتیں یا ای کلاتیں ای ادا تکر ہمارا باؤنڈ بوگی سندھ جستے ہما کے سندھ بلوچاں آودما کلیم کت نکنے کہ آودگوں سندھیانگو مسئلہ بھی یا ڈیرہ گازی کا ہما کلیم کت نکنا کہ سرائکستان والے انگو مسئلہ بھی پدا ہمیں چیئرمین کہتے ہیں آئی ابرا جام کہ بھئی ایران اگو مارا چھوڑی مسئلہ نہیں ترا مسئلہ نہیں بلوچا واسطی یا تو اسے تو بلوچی نہیں صحیح یا تو اسے تو بلوچی جوت دا نکر گئے ماں کی یہ رکھنا مردمان تکلیف بھی فوج جان من گالا باغی اور مکھی یار جوان ہے نہ گپ نہ لاتے گپ آستا ہے سوال ہم آستا بلے کوشش یار ہمیں بھی کم از کم 2 مہینے جنگ آنے مگر دن ہمیں جنگ دے مارو ما یک 2 مہینے جنگ مان وقت ہے ایک شو کرد کھپتا گا یک 2 میں کم از کم حمایت خود نہ مجبوریاں کم از کم مخالف ہم ما بیں یک 2 مہینے نا ایک رابطہ ہے تھی بلے ماں کے یک 2 مہینے خلاف بلا پروپوگنڈا کھانا جنگی دیں گے کہ برگاں تھے نا نو سوال ہے ہمیشہ نا ہمیں لاتے سنگت تو مناشا درو بل لاتے سنگت انچے ہستا بلا آنکھیں انچے سنگت گاپ نا جنا دفاع کے یہ کریں دارا گے ہی نہیں ہے نا بل دفاع ہمیشہ کے دارا ہی نہیں ہے نا مطلب نہ دفاع کے کریں گے پدا اسی کے دفاع آئیں ہمیشہ سپورٹ کے کریں گے نا صحیح ہے ہمیں یہ دفاع کرنا سپورٹ باقاعدہ کرنا ہمیں مردم زیے روچا ہمیں مردم مخالفت کرنے گئے تھے مرچی روچا اوشن نا بھائی مردم زبردستی ابر کرنے گئے گوڑ دفاع کنو کم امان نا صحیح ہے
نو عابد جان موقر امی نا ابرا مزہ ہمیں مثال ہمیں سنگتا نہیں ہمیں رویہ دلبر بھی کنا یہ گیش کو تھاوان دا من نظر ہر سے اختلاف ہوتی جا بلے کوشش کرنا کہ یہ مردمار دار ہاں پچھ مگر یہ بس چکی حرکت نہیں یہ تو پولیٹکس سیاست نہیں پچھی ادا بعض مخلوق کے جہلا گوشت دار گئے بعض مغرب بلٹسن سنگتا ہم گوشت دار گئے تی ہم امپریشن چی وڑے روی نا ہاں تر چی نظر گندا یہ ہم تر جیڑا کی سوچے گی پچھی مرچی ہم دور میں مرچی حرکت سار گپا ہاں او یہ حقیقت ہیں ابرے خیر مانگو سنگتن دس گٹ بوگم پچ سنگتن کرم ات کو ماں ورگ جوٹ کن گا چون سنگتن مچی تھوڑا مدد باندھ کھانی یار تھوڑا من باندھ بند کھانی کنا بلکہ او اگا تو فوز پالے کنا کا تو پالے کا تو پالے کا یار تمہارا شما قسم ہے تو مردمار بدنام کرے پالک چی یار سو بیگا مردم پالک کو فوز جان ترابری استی نا بابا دے بس بس شہری ہے جو جوڑ کھنا ہے بس بلکہ اتکافا نشتا نہ رے سہری جوڑ نہ کنا ماں نہ ما ایران پکوڑے مشہور پکوڑے ہے پچگائیں پکوڑا وکوڑا ماما بھی جو اٹک تھا ہم ایران مشہور ہے نا صحیح تھی گپ میچ کو سچی خیر لیکن زانت چیز دا سجی گپ میچ کو لیدا ادا مین سوال شما کسی دماغ نہیں آئی منی منی ہے لانگا تک منیش تے سوال تو میں سوال سوال کنک کا بات شاری چیز تو میں یہ سوال سوال کا ما کنا رندا شما می سوال چنچو دیما بارے منزانا کنو منت کہ ایران گوما سیمپل ہی دے گا ایران گوما مارا کچھ پرابلم ہے اگر ماں انچو سننا تگو ماں ایران چی سنگتی بکنی بلکہ باندھ ہمارا ہیلپ کرتی پورا ظاہر نئی انٹرسٹ جو استی ظاہر چیئے نا کہ بلوچستان آزادی بلے ایران انٹرسٹ چیئے کہ ہمارا ہیلپ کرتے من یہ سوال بھی دیما بیتے اگر ایران بیتے دیما بلوچ قوم مدد ایگزامپل ہی دے گا پورا ایران انٹرسٹ چی یہ سوال دیما بے اور چیز پر در بنتے منی ہمیں آخری بابا لات سنگت جو پاکستان چو امریکہ بلا کرو پاکستان پر دشمنی گو ایران پر سعودی واسطہ استعمال بھی ہوا پر ہے تھیوری ہے جنا اسے کو ہمیں خاطر ایران پر سپورٹ کا نہ ایران انٹرسٹ چی بیتے نا اگر ایران بیتے بلوچ مدد بکنتے مشرقی بلوچوں مدد کا کیا ہے ملکہ بھی کرنتے آزاد بکنا گوڑا ایران انٹرسٹ چی آج سچی چیز ایران پاکستان نظر کا بس ہاں سنگت کی تھیوری آ رہا ہے آج آ رہا ہے اسی پاکستان کرتے کہیں پیٹھو بھی امریکہ ہے ایران روٹی کا امریکہ نہ پیٹھو نہ کام کرتا نہ نہ تو نہ کمو ڈیپ تیر کمو صبر کا کمو ڈیپ تیر بسوچ یہ بارے نہ جواب بہتر جواب ملی جلد بازی مکا بس ہمیں چیزیں دماغ کا کہ ایران انٹرسٹ چی بیتے اگر مشرقی بلوچوں مدد اب کا آزادی واسطہ یار گوڑا ایران نہ نا انٹرسٹ چی ایران کمو ڈیپ تیر بسوچ مثال ایران واتی جند ہے نا ایران تو ہمیشہ کہ مشرقی بلوچستان میں باہر آ تو نہ تو ڈیپ تیر بسوچ تر خبر پڑی تھی وہ ٹیم بزی ہے مانا جلد یار بازی تو میں ڈیپ جواب سوچ دے گا مانا ایک کرے جیڑا تو نا یہ فوز جا یک کی ویشن نا یک کما حقیقت یا فیکٹری تو کچھ کرے یا ایشن کہ بعض مردم رو تو ہوتی چھٹیاں ایرانی اما بلوچستان تھا نا یہاں نلوٹی کہ میں اما شوش ویکیشن یا ڈریم میں جس سے خراب بھی پاں بول یار امی ایک کر نہ بھی یار ایک کر کم از نا کم کنا تو مگر کنا یار کنا منتر وشی ادا مردم استا ما دستگان صحیح ہمیں مردم جس سے ایران رواں چھٹیاں واسطہ یورپے تا نشتگاں ایشان سیاسی پناہ گتا او پاکستان زیر قبضہ بلوچستان معلوم کے رواں آگا چھٹیاں واسطہ پتہ واپسی کہاں ہے جس سے ایران دنیا تعریف کنا صحیح ہے مطلب تو تھی لو تھی جین دران چیز جو سن تو درک پا درک کو صحیح ہے تو ات کے ڈنی ملک کا تو نو اما بھائی دونوں سے چھٹی نہیں واسطے چو ارے یار کھانا گاہ ہے مردم کھانا گاہ ہے نا مزدان کھانا گاہ ہے یار عابد برال فوازین تو وہ ڈیپ سوچ مرا حال دا بارے من گویا دماغ چو ہما کرا سر نہ تو چے گوشے فواز چی بارے انٹرسٹ ہما
یار ما سوال ایر کو شما باید جواب دا مانی شما گورا پتا میں نہیں سوال منی گما کنا مان ہر شکست وارتا یار تو من یار بچا مروچی جو پاکستان حالات آباز ہوئی کے پاکستان اور بلوچستان تو کا جنگ جو اس آئی آباز شدت زورتا باز زور زورتا مروچی پاکستان بھی ایک گوشائی کے باندہ بلوچستان آزاد بھی نا سمجھے جو پاکستانی قبضہ ہے ظاہر ہے اگر من یک پرچینی بھی یا تو ایرانی جو ہے میں تو سکتے باندھ اگر مشرقی آزاد بھی گرو مغربی آزاد ہوتے مغربی آزاد کریں گے مغربی سرا قبضہ جمائنے کے واسطہ نا یہ فارمولا انی فیل بیتا کہ مشرقی آزاد بنا کیا یہ جنگ باز دی مشکل اور چوش بیت کت کنتی نا کہ مشرقی آزاد بکنا اما گارنٹی سرا کہ مغربی نامہ قسم گری کم دگے سوچ سے بارے ಸಂಗತಿಯ ಸವಾಲು ಜೊಸ್ತು ಇರ್ಕು ಉಶಿ ಶುಮ ನಜರ ಏನ್ ಮಾವ ಏನೊಂದು ಸಂಗತಿನ ಸಂಗತಿ ಅಂಗಿ ಸರ್ ಶಹರಿ जवाब दात का आसिंग एक खुजा बीएनएम खुजा बिलाक ने जोर ने मगर जोर दे अमेरिका इसराइल और यूरोप वाला है या रूस चाइना वाला और ईरान वाला है यार तो लगेगा मन गया चाइना रूस से नहीं गई दौर कनेगा यहाँ बली सक्की बलाई हम बलंडर भी के मर्द ना और सीपे के चिरंग गिंदा ना मिसाल सीपे कच्ची अमी चाइना सही इन्वेस्ट करेंगे चाबार था सही आउट काम उशा इतना उशा बराबर ई मनिकला हम संगति जिंदा डिस्ट्रीब्यूशन करना मावा तर तो सही ने टीबल तरह गापे हस्ते यार अगर मसला सी पैक नहीं है चाइना इन्वेस्टमेंट है ना अगर सी पैक सर हमला भी चापारत को हमला भी इसके 2 रोज के साथ और ये कंटिन्यू ये हमला बनते बड़ा चाइना नुकसान तो करो थे ये चाइना इन्वेस्ट करेंगे और चापार भी तो चाइना इन्वेस्ट करेंगे ना उधर भी आई मसला नुकसान है ईरान था 400 बिलियन इन्वेस्टमेंट इशे कुता पाकिस्तान था इशे 5 बिलियन वादा कुता अनुता मनगला 5 बिलियन अमुद तक निशुता बल चाबार था चीए ईरान था एशिया जिससे इन्वेस्टमेंट 400 बिलियन इन्वेस्टमेंट था काफी गूगल लिखा आदिस्ता अब चार बार 2 मनिकला 2 साय बलान सिटी मत टाइम तामीर प्रोजेक्ट दे मारगा नदा चिक्कर बदे पॉपुलेशन है हमारी कारण बुलानी में तो हमारी ईरान का गवर्नमेंट है हमारी परमिशन एर मनियाला डीबलो चावर बिखा पदा मलूता के उठी स्पेस खत्म बिखना मैं तो संगठन दरमियान है जवान नहीं संगठन टीम मर्दों में था इसे जमाल वो उसको ना यार जी संगत मानी आवाज हस्ती चाकर जात बाज नहीं डीबलो की आवाज नहीं आवाज अंचुन जमती जता रेशिया वेशिया नूने बाज हकीकत सोचगी मौका मस्ती भाई मौका पर दोका मर्दुम वार नून ब्रासा बोले मरते गार है तो डीबलो अरे चाकर इस पे जल्दी क्रेश भी ना तो हमें वजह मालूम नहीं कदिया चे जोगियारी स्पेस जन कदी मालूम नहीं चेन तो चलो जवान संगत इधर निंदू की बाज ऐ में रोचमस्ते चाइना अमेरिका जो करता रे बशकू आए रहा खत्म इस करता बशकू सऊदी पिंडा का ईरान ब्लैकमेल हमें वजह ईरान परेशान मन महार कैस्ती अमरीके दस्ता है और आए बाद निंदो की जागा आ वति चम्मा पांचुन कुर्ता पर एशिया है साइडा नून एशिया कुजा चेव कंत लेकिन एदा बलूचा मनमे कुछ ना बलूच वति बाहर सिस्टम बस ये नहीं कि बस तवक्कल अल्लाह बस मन कुछ क्या जे कुछ द्रीज नून कम सोच ये मस्ते दा बिरासन जवान गप
فواز جان ریشیا یہ بعض اہم ٹاپک اور یہ بعض یہ چیمہ کجا براسانہ کیا او دا ایران تھا استی کجا براس کیا افغانستان تھا استی کجا براس کہ بلوچستان ہمیں دا کہ پاکستان مطلب ایشیا یہ چکی کی راستے لیکن بلوچ ہوتی مفاد چارگی اور ایران بھروسہ نہیں آنج لغوری اس چیز اور امریکہ مشکل ہے جنگ امریکہ کجا ہے ایشیا ہے ترکی چین انچل پیسہ اجتاتا ہے وشم انچو آتا افغانستان پلی زداد و ایران دیما اے سائڈ پاکستان انچو گروی لائے باؤٹی آواتی چھے وکن لیکن بلوچی آزادی روز بعد نزدیک براسان یوداخی چیبا مگوشی کی اشتافی مکنی برداشت بکنی ایک دنیا اور ایک دنیا ہر چیز میں سوچ بدے مجھے کہ چھائے ویز منی گوشی وقت قیمتی باز میں متواری چاہتے منافع ملا فوازانی سوچ تقریباً انٹے کپنے کم بھی زیادہ بھی بڑا مطلب کمی ڈیبیٹ بھی کرنی بات شہر چاکر میں بند کری